سبحان ربي العظيم وبحمده، صلى على محمد وآل محمد. الله أكبر. مثل التمار. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد. باسل. يلا. سبحان الله بارئ النسم، سبحان الله المصور، سبحان الله مالك الملك، مجري الفلك، مسخر الرياح. احمد الوائلي. احمد الوائلي. يقولون أرباب المقاتل أن زينب سلام الله عليها، ها، جبل الصبر، عقيلة الطالبيين، ها. محمد صافي. آه يا علي، يا علي، يا ابوي، وش رادت زينب؟ تقول اخويا يا ابو علي، يا اخويا. جاسم الطويرجاوي. وصاحت يا عباس ريضني عليهم، والله اشعدهم اعداك ويندهم. هذا حيدر البياتي. حسين.